ਕਿਦਾਂ ਦੋਸਤੋ, ਕੀ ਹਾਲ ਚਾਲ? ਮੇਰਾ ਨਾਮ ਸੰਦੀਪ, ਵੈਲਕਮ ਟੂ ਮਾਈ ਚੈਨਲ। ਸੋ ਸਾਰਿਆਂ ਦਾ ਥੈਂਕ ਯੂ ਵੀਡੀਓ ਨੂੰ ਲਾਈਕ ਕਰ ਰਹੇ ਹੋ, ਚੈਨਲ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰ ਰਹੇ ਹੋ, ਵਧੀਆ ਵਧੀਆ ਵੀਡੀਓਜ਼ ਰਿਕਮੈਂਡ ਕਰ ਰਹੇ ਹੋ। ਇੰਨਾ ਪਿਆਰ ਤੇ ਇੰਨਾ ਸਪੋਰਟ ਲਈ ਥੈਂਕਸ। ਸੋ ਇੰਜੀ ਸਪੋਰਟ ਦੇ ਅੰਦਰੋਂ ਪਿਆਰ ਕਰਦੇ ਰਹੋ, ਬਹੁਤ ਵਧੀਆ ਲੱਗਦਾ ਹੈ। ਵੀਡੀਓਜ਼ ਨੂੰ ਲਾਈਕ ਕਰ ਦਿਓ, ਚੈਨਲ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰ ਦਿਓ ਤੇ ਵਧੀਆ ਵਧੀਆ ਵੀਡੀਓਜ਼ ਰਿਕਮੈਂਡ ਕਰ ਦਿਓ। ਸੋ ਇੰਜੀ ਸਪੋਰਟ ਦੇ ਅੰਦਰੋਂ ਤੇ ਪਲੀਜ਼ ਯਾਰ ਬੈਲ ਆਈਕਨ ਨੂੰ ਵੀ ਜ਼ਰੂਰ ਦਬਾਓ ਜੇ ਤੁਸੀਂ ਚੈਨਲ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕੀਤਾ ਹੋਇਆ। ਜੇ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਕੀਤਾ ਤੇ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਵੀ ਕਰੋ ਤੇ ਬੈਲ ਆਈਕਨ ਨੂੰ ਵੀ ਜ਼ਰੂਰ ਦਬਾਓ ਤਾਂ ਕਿ ਮੇਰੀ ਵੀਡੀਓ ਦੀ ਨੋਟੀਫਿਕੇਸ਼ਨ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲ ਸਕੇ, ਤੁਸੀਂ ਮੇਰੀ ਕੋਈ ਵੀਡੀਓ ਮਿਸ ਨਹੀਂ ਕਰੋਗੇ। ਸੋ ਸ਼ੇਅਰ ਵੀ ਜ਼ਰੂਰ ਕਰਦਾ ਕਰੋ ਆਪਣੇ ਯਾਰਾਂ ਦੋਸਤਾਂ ਵਟਸਐਪ ਗਰੁੱਪਸ ਵਿੱਚ ਤੇ ਫੇਸਬੁੱਕ ਉੱਤੇ ਤੇ ਫੇਸਬੁੱਕ ਪੇਜਸ ਵਿੱਚ ਪਲੀਜ਼ ਸ਼ੇਅਰ ਕਰਿਆ ਕਰੋ ਤਾਂ ਕਿ ਜਲਦੀ ਜਲਦੀ ਆਪਣਾ ਚੈਨਲ ਗਰੋ ਹੋ ਸਕੇ। ਸੋ ਗਾਇਸ, ਜਿੱਦਾਂ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਵਰਲਡ ਕੱਪ ਚੱਲ ਰਿਹਾ ਤੇ ਇੰਡੀਆ ਦੀ ਟੀਮ ਤੇ ਪਾਕਿਸਤਾਨ ਟੀਮ ਵੀ ਕਾਫੀ ਅੱਛਾ ਕਰ ਰਹੀ ਹੈ, ਦੋਨੋਂ ਟੀਮ ਅੱਛਾ ਕਰ ਰਹੀ ਹੈ। ਸੋ ਇਹ ਵੀਡੀਓ ਹੈ ਜੀ, ਜਦ ਟਾਈਟਲ ਪੜ੍ਹ ਹੀ ਲਿਆ ਹੈਗਾ ਕਿ ਹਾਓ ਪਾਕਿਸਤਾਨ ਬਿਕਮ ਦ ਵਰਲਡ ਚੈਂਪੀਅਨ ਆਫ 1992 ਵਰਲਡ ਕੱਪ ਤੇ ਕਿੱਦਾਂ ਬਣਿਆ। ਤੇ ਮੈਂ ਤਾਂ ਉਦੋਂ, ਮੇਰਾ ਤਾਂ ਵੈਸੇ 89 ਦਾ ਬਰਥ ਹੈ, ਮੈਂ ਕਾਫੀ ਛੋਟਾ ਸੀ, ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ। ਤੇ ਚਲੋ ਵੀਡੀਓ ਵੇਖਦੇ ਹਾਂ ਤੇ ਦੇਖਦੇ ਹਾਂ ਕੀ ਇੰਟਰਸਟਿੰਗ ਸਟੋਰੀਜ਼ ਹੈ, ਕੀ ਇੰਟਰਸਟਿੰਗ ਹੈ, ਕਿੱਦਾਂ ਬਣਿਆ। ਸੋ ਕੀ ਉਤਾਰ ਚੜਾਵ ਆਏ ਉਸ ਟੂਰਨਾਮੈਂਟ ਵੇਲੇ। ਚਲੋ ਵੀਡੀਓ ਵੇਖਦੇ ਹਾਂ ਤੇ ਰਿਐਕਸ਼ਨ ਦਿੰਦੇ ਹਾਂ ਵੀਡੀਓ ਤੋਂ ਬਾਅਦ। ਲੈਟਸ ਸਟਾਰਟ। ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਦੋਸਤੋ, ਮੈਂ ਹੂੰ ਆਸਿਫ ਅਲੀ ਔਰ ਆਪ ਦੇਖ ਰਹੇ ਹੈਂ ਆਸਿਫ ਅਲੀ ਟੀ ਵੀ। ناظرین، یہ 22 مارچ 1992 کا ایک خوشگوار دن تھا جب میلبرن کے خوبصورت میدان میں سبز یونیفارم زیب تن کیے عمران خان اور لائٹ بلو یونیفارم زیب تن کیے اس وقت کے انگلش کپتان گراہم گوج نمودار ہوئے۔ یہ وہ تاریخی دن تھا جب کرکٹ کے نئے کنگ کا فیصلہ ہونا تھا۔ میلبرن کا میدان تماشائیوں سے کھچا کھچ بھر چکا تھا۔ میدان کے چاروں جانب سبز ہلالی پرچن ہوا میں لہرایا جا رہا تھا۔ کپتان عمران خان شاید پہلے ہی ٹیم میٹنگ میں ٹاس جیتنے کی صورت میں پہلے بیٹنگ کرنے کا فیصلہ کر چکے تھے۔ ریفری نے جب سکہ ہوا میں اچھالا تو یہ پاکستان کی حدود میں جا کر گرا۔ اسکپر عمران خان نے ٹاس جیت کر بلا ججک پہلے بیٹنگ کرنے کا فیصلہ کیا، کیونکہ پاکستان کے لیے اسکور چیز کرنا رسکی ثابت ہو سکتا تھا۔ پہلے بیٹنگ کرنے کی دوسری وجہ پاکستان کی مضبوط بالنگ لائن تھی جس پر بھروسہ کیا جا سکتا تھا، کیونکہ پاکستان کو اس ایونٹ میں وسیم اکرم، عمران خان، عاقب جاوید اور گوگلی ماسٹر مشتاق احمد کی خدمات حاصل تھیں۔ یہ وہ سپر سٹارز تھے جن کے بلبوتے پر پاکستان اس فیصلہ کن مرحلے تک پہنچا تھا اور منزل سے محض چند قدم ہی دور تھا۔ مگر یہ سب ابھی بھی اتنا آسان نہیں تھا، ابھی انہیں فائنل سٹیج کو پار کرنا تھا۔ 27 سال گزر جانے کے بعد آج بھی یہ میگا ایونٹ لوگ فراموش نہیں کر پائے۔ یہ پہلا ایسا ایونٹ تھا جس میں ہر ٹیم کو ایک دوسرے کے خلاف میچز کھیلنا تھے اور 4 ٹاپ ٹیموں نے سیمی فائنل کھیلنا تھا۔ یہ پہلی دفعہ تھا جب مصنوعی لائٹس میں میچز کروائے گئے اور یہ پہلی دفعہ ہی تھا جب تمام پلیئرز نے رنگ برنگی یونیفارم زیب تن کی تھی اور پہلی دفعہ ہی وائٹ بال کا استعمال کیا گیا۔ اگر پاکستان یہ ایونٹ نہ جیتتا تو یہ تاریخ کا بورنگ ترین ایونٹ ہوتا، مگر فائنل تک پہنچنے کے لیے لگاتار 3 میچز کی جیت نے کپتان اور وائس کپتان سمیت آدھی سے زیادہ انجر ٹیم کو دنیا کی بہترین ٹیم بنا ڈالا۔ دوستو، آئیے اب اس ورلڈ کپ 1992 کے 5 دلچسپ پہلو آپ کی خدمت میں پیش کرتے ہیں۔ نمبر 5، مشتاق احمد کی شمولیت۔ ناظرین، ورلڈ کپ 1992 میں مشتاق احمد کی شمولیت ایک بڑا ٹرننگ پوائنٹ تھا، کیونکہ قومی ٹیم یہ ورلڈ کپ عبد القادر اور اقبال قاسم کے بغیر کھیلی تھی۔ ان کے بجائے 2 ایسے اسپنرس کو کھلایا جا رہا تھا جن کو پہلے ٹیسٹ بھی نہیں کیا گیا تھا۔ یہ 2 بے نام لوگ مشتاق احمد اور اقبال سکندر تھے۔ 92 کے ورلڈ کپ میں ایسا پہلی بار ہو رہا تھا کہ اسپنرس کے ساتھ اٹیک کروایا جا رہا تھا۔ شروعاتی میچز میں کپتان عمران خان نے اقبال سکندر کو بال دے کر ایک ایسا ہی ایکسپیریمنٹ کیا جو مکمل نقصان دہ ثابت ہوا، مگر جب گوگلی ماسٹر مشتاق احمد کو ٹیم میں شامل کیا گیا تو یہ تبدیلی مخالفین کے لیے تباہ کن ثابت ہوئی، کیونکہ اس چھوٹے قد کے لیگ اسپنر نے نہ صرف اسکور کارڈ کو روک دیا بلکہ بڑی بڑی وکٹس بھی اڑا دی۔ ان کی ایک یادگار گوگلی جس نے انگلش بیٹسمین ڈرموٹ ریپ کو چکرا کے رکھ دیا آج بھی ان کی یاد دلاتی ہے۔ نمبر 4، رمیز راجہ کی 2 سینچریاں۔ دوستوں، 92 کے ورلڈ کپ سے پہلے تک ایک بھی ایسا پاکستانی بیٹسمین نہیں تھا جو ویسٹ انڈین بالرز کو اعتماد سے کھیلتا ہو، مگر رمیز راجہ کی ویسٹ انڈینز کے خلاف پہلے ہی میچ میں سینچری داغنے کے بعد یہ تاثر غلط ہو گیا۔ پاکستان یہ میچ تو ہار گیا مگر انہیں ایک ایسا اعتماد ملا جس نے انہیں آنے والے میچز کے لیے اعتماد بخشا اور وہ توانائی عطا کی جس کی جھلک ہمیں کچھ میچز بعد نظر آئی۔ صرف یہی نہیں، نیوزی لینڈ کے خلاف ایک اور اہم میچ میں جس کے بعد پاکستان نے سیمی فائنل کے لیے کوالیفائی کرنا تھا میں بھی شاندار سینچری سکور کی۔ یوں رمیز راجہ کی یہ 2 سینچریاں پاکستان کے لیے ایک بڑا ٹرننگ پوائنٹ ثابت ہوئیں۔ نمبر 3، آسٹریلیا کے خلاف شاندار جیت۔ دوستو، 11 مارچ 1992 کو آسٹریلیا اور پاکستان کے بیچ ایک ڈو اور ڈائی میچ کھیلا
چلا گیا، جس کے نتیجے کے بعد پاکستان کے متعلق سب کا فہم اور ادراک تبدیل ہو گیا، کیونکہ یہ قومی ٹیم کو اس سے پہلے تک ایک کمزور ٹیم خیال کیا جاتا تھا، جس کے پاس کھلاڑی تو پورے 11 تھے مگر پلان کوئی نہیں تھا۔ کوئی بھی نہیں جانتا تھا کہ ویسٹ انڈیز، ساؤتھ افریقہ اور انڈیا سے بری طرح ہارنے والی ٹیم آگے جا کر ورلڈ کپ کی ٹرافی اپنے گھر لے جانے والی ہے، مگر کپتان کو اپنی فتح پر کچھ زیادہ یقین تھا، کیونکہ اس میچ سے پہلے میڈیا سے بات کرتے ہوئے کپتان نے کہا تھا کہ پاکستان کے اب بھی ٹرافی جیتنے کے امکانات روشن ہیں، جس کے بعد تمام صحافیوں کے چہروں پر ایک خفیف سی طنزیہ مسکراہٹ تھی۔ نمبر 2، رائز آف دا ینگ گنز۔ ناظرین، ورلڈ کپ 1992 میں نیوزی لینڈ کی ٹیم ایک ایسی بہترین ٹیم تھی جس نے گروپ میں محض پاکستان کے علاوہ کسی بھی دوسری ٹیم سے شکست نہیں کھائی تھی، بلکہ ایسی ہی صورتحال میں سیمی فائنل میں بھی دیکھنے کو ملی، جب نیوزی لینڈ کا سامنا ایک مرتبہ پھر گرین کیپس کے ساتھ ہوا۔ یہ ایک ناک آؤٹ میچ تھا جس کے بعد کسی ایک ٹیم نے فائنل کے لیے کوالیفائی کرنا تھا۔ مضبوط کیوی سائڈ نے ٹاس جیت کر پہلے بیٹنگ کرتے ہوئے مقررہ 50 اوورز میں 262 رن بنائے۔ 90 کی دہائی میں یہ ایک پہاڑ جیسا ہدف تھا جسے چیز کرنا آسان کام نہیں تھا۔ پاکستان کا آغاز نہایت سلو تھا۔ عامر سہیل کے آؤٹ ہو جانے کے بعد عمران خان، جاوید میعداد اور انضمام الحق نے ٹیم کی جیت میں اہم کردار ادا کیا، خصوصاً انضمام الحق کے وہ 37 بالز پر برق رفتار 60 رنز جس نے کیوی ٹیم کو روند کے رکھ دیا۔ اسٹیج پر جاوید میعداد کی رہنمائی اور ناقابل شکست 57 رنز بھی پاکستانی جیت میں ریڑھ کی ہڈی ثابت ہوئے اور پاکستان ایونٹ کے فائنل تک پہنچ گیا۔ نمبر 1، آخرکار وہ دن آ ہی گیا۔ ناظرین، بلاخر وہ یادگار دن آ ہی گیا جب پاکستان اپنی فتح سے محض چند کوس دور تھا۔ کپتان عمران خان نے ٹاس جیت کر حسب معمول پہلے بیٹنگ کرنے کا فیصلہ کیا، کیونکہ ملبرن کی پچ بیٹنگ کو زیادہ سپورٹ کرتی نظر آ رہی تھی۔ پاکستان کی جانب سے رمیز راجا اور عامر سہیل بیٹنگ کے لیے آئے، مگر بدقسمتی سے یہ دونوں اوپنرز مضبوط انگلش بالنگ کے سامنے زیادہ دیر ٹک نہ پائے۔ ایسے میں ایک ایسی بحرانی صورتحال پیدا ہو چکی تھی جس سے نبرد آزما ہونے کے لیے کپتان عمران خان ون ڈاؤن پوزیشن پر بیٹنگ کرنے آئے۔ عموماً اسکپر 7ویں یا 8ویں نمبر پر بیٹنگ کے لیے آتے تھے، مگر کپتان نے میاں داد اور اعجاز احمد کو ڈاؤن کر کے خود اوپر آنے کا فیصلہ کیا۔ کپتان اور میاں داد کے بیچ میں ایک کامیاب شراکت قائم ہوئی جس نے پاکستان کا سکور 163 پہ پہنچا دیا، مگر 163 پر پاکستان کو میاں داد کی صورت میں نقصان برداشت کرنا پڑا۔ اس کے بعد کپتان 72 رنز پر جب آؤٹ ہوئے تو پاکستان کا سکور 197 ہو چکا تھا۔ وسیم اکرم کے برق رفتار 33 رنز اور انضمام الحق کے 42 رنز نے پاکستان کا سکور 248 پر پہنچا دیا۔ اب انگلش ٹیم کو مقررہ 50 اوورز میں 249 رنز بنانا تھے، مگر ان کے سامنے وسیم اکرم، عاقب جاوید، مشتاق احمد اور کپتان عمران خان جیسے خطرناک بالرز کا جھنڈ موجود تھا۔ انگلش بیٹنگ جب کریز پر آئی تو وسیم اکرم اور عاقب جاوید نے انگلش بیٹسمینوں کو بالکل بھی ٹکنے نہ دیا۔ وسیم اکرم کی ان سوئنگ ڈلیوریز اور عاقب جاوید کی نپی تلی بالنگ کے سامنے مضبوط انگلش بیٹنگ ریت کی دیوار ثابت ہوئی۔ ساتھ ہی جب مشتاق احمد نے اپنی گگلی کے کمالات دکھانا شروع کیے تو رہی سہی کسر بھی پوری ہو گئی۔ اس جاندار کارکردگی کے بعد پوری انگلش بیٹنگ 227 پر ڈھیر ہو گئی اور ورلڈ کپ پاکستان کا مقدر بن گیا۔ اس کے بعد ساری ٹیم سجدہ شکر بجا لائی اور ہر کسی کی آنکھوں میں خوشی کے آنسو تھے۔ دوستو، امید ہے آپ کو آج کی ویڈیو پسند آئی ہوگی۔ اپنی رائے کا اظہار کمنٹ سیکشن میں لازمی کیجیے گا۔ اگر آپ نے اب تک ہمارا چینل آصف علی ٹی وی سبسکرائب نہیں کیا تو جلدی سے کر لیں، کیونکہ ہم آپ کے لیے ایسی دلچسپ اور کرکٹ کی ویڈیوز لے کر حاضر ہوتے رہا کریں گے۔ ملتے ہیں ایک نئی ویڈیو کے ساتھ، اپنا بہت سا خیال رکھیے گا، اللہ حافظ۔ ਉਹਦੇ ਜਾ ਕੇ ਉਹਨਾਂ ਚੈਨਲ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰ ਸਕਦੇ ਹੋ। ਸੋ ਰਹੀ ਵੀਡੀਓ ਦੀ ਗੱਲ, ਬਹੁਤ ਮਤਲਬ ਕਿ ਉਤਾਰ ਚੜਾਅ ਕੇ ਦੱਸ ਰਹੇ ਹੈ ਕਿ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਟੀਮ ਪਹਿਲਾਂ ਕਮਜ਼ੋਰ ਟੀਮ ਮੰਨੀ ਜਾ ਰਹੀ ਸੀ ਕਿ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਕੋਈ ਪਲੈਨ ਨਹੀਂ ਸੀ। ਸੋ ਇੰਡੀਆ ਅਤੇ ਹੋਰ ਅਲੱਗ ਟੀਮਾਂ ਤੋਂ ਹਾਰੇ ਸੀ, ਲੋਕਾਂ ਨੂੰ ਉਮੀਦ ਨਹੀਂ ਸੀ ਕਿ ਜਿੱਤਣਗੇ ਅਤੇ ਉਹ ਕਿੱਦਾਂ ਬੈਕਅਪ ਕੀਤਾ ਕਿ ਬਾਕੀ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਲਗਾਤਾਰ 3 ਮੈਚ ਜਿੱਤੇ ਅਤੇ 248 ਦਾ ਟਾਰਗੇਟ ਦਿੱਤਾ। ਕਾਫੀ ਉਸ ਟਾਈਮ 'ਤੇ ਮੈਂ ਕਹਾਂਗਾ 248 ਕਾਫੀ ਵੱਡਾ ਟਾਰਗੇਟ ਹੁੰਦਾ ਸੀ ਅਤੇ ਹੁਣ ਤੇ ਚਲੋ 300 ਤੋਂ ਬਹੁਤ ਹੁੰਦਾ, ਮਗਰ ਉਸ ਟਾਈਮ ਤੇ 227-250 ਟਾਰਗੇਟ ਬਹੁਤ ਵੱਡੇ ਟਾਰਗੇਟ ਮੰਨੇ ਜਾਂਦੇ ਸੀ ਤੇ ਉਹਨਾਂ ਨੇ 248 ਦਾ ਟਾਰਗੇਟ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦਿੱਤਾ ਤੇ ਇੰਗਲੈਂਡ ਨੇ 227 ਤੇ ਆਲ ਆਊਟ ਹੋ ਗਈ ਤੇ ਕਾਫੀ ਮਤਲਬ ਕਿ ਉਮੀਦ ਨਹੀਂ ਕਰ ਰਹੇ ਸੀ ਉਹਨਾਂ ਨੇ ਵਰਲਡ ਕੱਪ ਜਿੱਤਣਾ ਤੇ ਬਟ ਉਹ ਜਿੱਤ ਗਏ। ਸੋ ਕਿ ਇਮਰਾਨ ਖਾਨ ਦੇ
ਇਮਰਾਨ ਖਾਨ ਨੂੰ ਆਪਣੇ ਤੇ ਪੂਰਾ ਕੌਨਫੀਡੈਂਸ ਸੀ ਕਿ ਆਪਾਂ ਜਿੱਤਾਂਗੇ, ਤੇ ਸਟਾਰਟਿੰਗ ਚ ਹਾਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੌਨਫੀਡੈਂਸ ਸੀ ਕਿ ਅਸੀਂ ਸਾਡੇ ਇਹ ਟੂਰਨਾਮੈਂਟ ਚ ਹੈ ਤੇ ਆਪਾਂ ਜਿੱਤਾਂਗੇ ਜ਼ਰੂਰ। ਸੋ ਇਹ ਉਹਨਾਂ ਨੇ ਕਰਕੇ ਦਿਖਾਇਆ ਤੇ ਕਾਫੀ ਵਧੀਆ, ਮਤਲਬ ਸਟੋਰੀ ਹੈ ਇੱਕਦਮ ਪ੍ਰੋਪਰ ਕਿ ਕਿੱਦਾਂ ਵਰਲਡ ਕੱਪ ਜਿੱਤੇ, ਕਿ ਜਿਸ ਟੀਮ ਤੇ ਕੋਈ ਉਮੀਦ ਨਹੀਂ ਸੀ ਉਹ ਵਰਲਡ ਕੱਪ ਲੈ ਗਈ ਤੇ ਇੰਗਲੈਂਡ ਵਰਗੀ ਟੀਮ ਨੂੰ ਹਰਾਇਆ, ਤੇ ਬਹੁਤ ਮਤਲਬ ਇੰਸਪੀਰੇਸ਼ਨਲ ਹੀ ਹੈ ਕਿ ਕਦੀ ਹਾਰ ਨਹੀਂ ਮੰਨਣੀ ਚਾਹੀਦੀ, ਹਮੇਸ਼ਾ ਜੇ ਇੱਕ ਤਿਨਕਾ ਵੀ ਉਮੀਦ ਹੈ ਤੇ ਉਸ ਉਮੀਦ ਤੇ ਚੱਲ ਜਾਣਾ ਚਾਹੀਦਾ। ਸੋ ਇਹ ਕਾਫੀ ਇੰਸਪਾਇਰਿੰਗ ਸਟੋਰੀ ਸੀ ਤੇ ਬਹੁਤ ਵਧੀਆ ਲੱਗਿਆ। ਤੇ ਬਾਕੀ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਵਰਲਡ ਕੱਪ ਚੱਲ ਰਿਹਾ ਤੇ 16 ਤਰੀਕ ਨੂੰ ਇੰਡੀਆ ਤੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਮੈਚ ਹੈ ਤੇ ਕਾਫੀ ਦਿਲਚਸਪ ਮੈਚ ਹੋਣ ਵਾਲਾ ਹੈ ਤੇ ਮਜ਼ਾ ਆਉਣ ਵਾਲਾ ਹੈ, ਤੇ ਇਕਦਮ ਕਿ ਲੋਕੀ ਫ੍ਰੀਜ਼ ਹੋ ਜਾਂਦੇ ਜਦੋਂ ਦੋਨਾਂ ਦਾ ਮੈਚ ਆਉਂਦਾ ਇੰਡੀਆ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ, ਤੇ ਬਹੁਤ ਮਜ਼ਾ ਆਉਣ ਵਾਲਾ। ਹਜੇ ਵੀ ਸੰਡੇ ਹੈ ਤੇ ਦੇਖੋ ਕੀ ਬਣਦਾ, ਤੇ ਮਤਲਬ ਜੋ ਵੀ ਜਿੱਤੇਗਾ ਮੇਰਾ ਮਜ਼ਾ ਆਉਣ ਵਾਲਾ, ਤੇ ਉਮੀਦ ਹੈ ਤੁਸੀਂ ਵੀ ਜ਼ਰੂਰ ਵੇਟ ਕਰ ਰਹੇ ਹੋਗੇ 16 ਤਰੀਕ ਦੀ, ਤੇ ਮੈਂ ਵੀ ਬਹੁਤ ਬੇਸਬਰੀ ਨਾਲ 16 ਤਰੀਕ ਦੀ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰ ਰਹੇ ਹਾਂ, ਤੇ ਆਉਣੀ ਵਾਲਾ ਥੋੜੇ ਦਿਨ ਰਹਿ ਗਏ ਤੇ ਬਾਕੀ ਦੇਖਦੇ ਕੌਣ ਜਿੱਤਦਾ। ਤੇ ਚਲੋ ਇਹ ਸੀ ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ, ਤੇ ਮੈਨੂੰ ਜ਼ਰੂਰ ਦੱਸਣਾ ਤੁਹਾਨੂੰ ਵੀਡੀਓ ਬਾਰੇ ਕੀ ਪਸੰਦ ਹੈ, ਵਧੀਆ ਲੱਗਿਆ ਤੁਹਾਨੂੰ ਕਿਉਂਕਿ ਵੀਡੀਓ ਬਾਰੇ ਕੀ ਵਧੀਆ ਲੱਗਿਆ, ਤੇ ਬਾਕੀ ਪਲੀਜ਼ ਇਹ ਚੈਨਲ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ ਤੇ ਬੈਲ ਆਈਕਨ ਵੀ ਜ਼ਰੂਰ ਦਬਾਓ, ਤੇ ਮਿਲਦੇ ਹਾਂ ਫਿਰ ਅਗਲੀ ਵੀਡੀਓ 'ਚ, ਆਪਣਾ ਧਿਆਨ ਰੱਖਣਾ, ਬਾਏ ਬਾਏ।